ل عزي ديفو سارو دين راز بنا هم تي بلس مسو راز قدري سي سي تي ايك جانا سوتي رحن بازي غام تابيرا يدي جانا غفر رحن بازا تي طالا ايك جانا باشي رحن بازا استو سوي اسي تام بلاني غايد ماتي باتا فيري پاني ادي غطي بازو ساڑھے دس لاس फाइनल्ली आजको दिन पनि सकियो. आजको दिन पनि खासै इन्ट्रेस्टिङ नयाँ कुराहरू चाहिँ केही भएन. त्यही पुरानो वरिपरि नजिकैको ठाउँ मात्र घुमियो.